چم تاب تاب کند ارساں مہر وشبو گلاب کند ارساں چم دنیا چپے میں دنیائے چم دنیا چپے میں دنیائے آ گئی واب واب کند ارساں سرمگیں بیگہانی ویرانی سرمگیں بیگہانی ویرانی دیدگانی گلاب کند ارساں من گشاں مہر وشدلی چیند من گشاں مہر وشدلی چیند پسوا گل جواب کند ارساں گونڈ بگر دریں گشتنا کازی گونڈ بگر دریں گشتنا کازی کے وطا پا عذاب کند ارساں چم پچم تاب تاب کند ارساں مہر وشبو گلاب کند ارساں